کے مر ونڄ۔ جیڑھے میت چاوݨ پوندن، ماء پتر تے چھݨ پوندی ہے۔ اڄ رات اڄوکی ہے، میکوں موئے کوں لوری ݙیوݨ ݙیو۔ میں تاں رڄ کے تھی۔ شاباش، حاضر بنو، حاضر بنو، الحمدللہ، بابے دے درجات، اللہ بھاویں جیندے رہو، زندگی دراز ہووی۔ ساری رات ماء روندی رہسی، غسل ݙیسن ماء روسی، کفن پویسن ماء روسی، قبرستان توں جنازہ ویسی، ماء ہتھ ٻدھی وندی ہوسی، جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی آوائے۔ عورتاں پکڑ کے ماء کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ والا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ والا ہا۔ جنوں حسین ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے، آہدی ودی ہے، پیا فجر دا تارا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی۔ پیا فجر دا تارا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق۔ مل ڳئی ہے منظوری، میرے بادشاہ دی مل ڳئی ہے منظوری۔ آپ قبر سردار موسیٰ ماہی مولا علی اصغر دے ناں تے ولا۔ ہائے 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 ہائے۔ پیا فجر دا تارا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق پتراں کوں پیاں ماواں ݙیسن لولی۔ ہوندی اوکھی موت ناداناں دی۔ ہائے ہائے ہائے، اے جیڑھے ٻول نی سڳدے ٻولی، او تر تر ݙیہدن۔ مر ویسے۔ آپ قبر کھٹیس، آپ قبر چ لہائس، آپ مٹی ݙتی اس۔ آپ قبر دا نشان مٹی۔ میں کہیا، ماواں دھیاں رووݨ آلیاں، میں مولا دا زوار ہاں۔ ہتھ ٻدھی کھڑاں، جݙاں ݙاہویں دا ݙینہہ لہہ ونڄے، اتوں شام غریباں، جݙاں امتاں ٻیٹھیاں، تساں سیداں دی حویلی چ لڳی ونڄے۔ اڳوں کوئی سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل وچ ٻانہہ چا پووے۔ آقا، ایہو ویلا ہا، تیݙی راݨی رباب ہتھ ٻدھی ٻلدی ہئی۔ اڳے اٹھی سجاد، میݙے ٻچڑے کوں ڳولیندے ودن۔ سید آہدے، میں رت ونڄ روساں، شام دے وچ میکوں ڳولݨا خون۔ عقیل محسن، بابے ہوݨی ڄاݨدن۔ ملک منظور، میں بہت بڑی پرانی سن پیا پڑھدا، میݙا استاد پڑھدا۔ سیدن سئیں دا لکھا ہویا میں، اڄ پن توں خالی اٹھی ڳیوں، میں ذری چمی نہیں۔ او فرمیندے، توں نہ یار رباب دا جسم ڳیا صدف توں ٻاہر آئے۔ ٻہوں دیر دے بعد چنج ݙیرے تے آیا بھیݨ کوں نظر بھرا اے۔ جی، جی، اے نہیں، میکوں حسرت نہ راہوے، میکوں حسرت نہ راہوے۔ بابا جی، اجازت ݙیو سلطان، میں صحیح پڑھدا۔ نیزے نال ٻاہر آئے، ایندے ٻچڑے مرے نوں اتھوں پکڑے جتھاں ماء کنگھی ݙیندی ہئی۔ ایکوں زلفاں چ ہتھ مار، ٻئے ہتھ نال خنجر مارے۔ بی بی آہدی، میکوں نہ مار، ایندے چھڑاوݨ والا، او میکوں نہ مار، میں تاں رڄ کے لولی۔ ماشاءاللہ۔